مشکل وقت ءَ کہ علاقہانی توکا واقعات آ چاہے امن و امان ءِ حوالہ ءَ بہ باں، چاہے معاشی بہ باں، تو صحافیانی یک بلائیں کردارے بوتا۔ انچوش کہ سر دست ما اے سنگت کہ نشتگاں، مئے تعلق چہ بارڈر ٹریڈ ءَ ایں۔ چوش کہ گزشتہ 5 و 6 ماہ بی کہ مئے کسیں تجارت ءِ سرا، یعنی بارڈر ءِ سرا کسیں یک بندشے چہ انتظامیہ ءِ نیمگا کسیں قدغن ءِ شکلا جنگ بوتا۔ علاقہ ءِ توکا یک بلائیں بحرانی کیفیت اتکا، مخلوقات ءِ معاش چرے بندشا سک کسیں متاثر بوتا۔ تو مسلسل مئے سنگتانی کوشش ءَ اے در و پرا در ما کسیں التجا کتا کہ مخلوقات گژنگیں، علاقہ شودی ایں، بغیر بارڈر ءَ ادا دگہ روزگار نے، ہزارانی تعداد ءَ کسیں مخلوقات چرے کسیں بارڈر ءِ بندش ءَ بے روزگار بوتا۔ تو ایشاں کسیں ہمے گپ دیما آرتا کہ شمئے ساریا کہ سابقہ پوزیشن ءَ بارڈر کہ بحال بوتا، ابدوئی بارڈر، آئی کسیں حیثیت ختم بوتا، چیزے کسیں معاملاتانی بنیاد ءَ نوں کسیں ما مند ءَ یک کراسنگ پوائنٹے سوراب کسیں آئی ءَ پہ تجارت ءِ واسطہ، پہ کاروبار ءِ واسطہ پچ کناں۔ چوش کہ ٹرائل بیس ءَ شمارا کسیں شمئے علم ءَ ہستیں، گوستگیں 3، 4 روچ ءَ ساری انتظامیہ 50 گاڑی ءِ لسٹ داتگ ءَ، گاڑی کہ بارڈر ءِ سر شتگ اتاں تو کسیں ایران ءِ نیمگا سپلائی کسیں معطل ءَ، تیل نیتکگ ءَ۔ تو ما مجبوراً 3 روچ مئے گاڑی ءَ انتظار کتگ ءَ، چارمی روچ ءَ ما گاڑی واپس کتاں۔ تو اے دوران ءَ کسیں ما گوں انتظامیہ بار بار کسیں رابطہ کو کہ بھئی اے کسیں چی پوزیشن اے، شما کسیں لسٹ داتا، گاڑیاں کسیں شتگاں، تیل و آئل کتا، اودا پدا کسیں واپس پیداکاں۔ تو ضلعی انتظامیہ کسیں ہمے کسیں مارا گوشتگ کہ ما اودا کسیں گپ جتا، چوش کہ مئے نیمگا چہ بارڈر پچیں، بلے آ نیمگا چہ چیزے کسیں انتظامات ءِ حوالہ ءَ کسیں انتظامی معاملہ استاں، ہمے بنیاد ءَ کسیں بارڈر اوشتاتا۔ پدا سر دست یہ مسئلہ اتکگا، زی کسیں ٹینکر چیزے اتکا، چہ ایران ءِ سیڈا بارڈر ءِ سرا اوشتاتگاں۔ تو مردمانی توکا ادا مئے کاروباری ہرچی کہ طبقہ ایں، ادے ہما کسیں بارڈر ءَ گوں روزگار کنوکیں ہرچی کہ طبقہ ایں، یک بلائیں کسیں گپے دوران ءَ اتکگ کہ بھئی مافیا کسیں اے کار ءِ سربرا وتی قبضہ کنگ لوٹی۔ تو چوش کہ ہمے مسئلہ ءِ سرا ما مرچی انتظامیہ ءِ ڈی سی صاحب ءِ کرا شتگ اتاں، ہمے گپ سجا کسیں ایر کتگاں کہ بھئی اے چی کسیں مسئلہ آں کہ مارا شما برے کسیں اے پوائنٹ ءَ برے، برے آ پوائنٹ ءَ برے، برے کسیں اے کراسنگ پوائنٹ ءَ برے، مئے مسئلہ حل در نیاہگا ایں۔ تو کسیں اگاں بارڈر پچ نہ بی، ایشی ءَ کسیں شما زانے انتظامات ءِ حوالہ آ نیمگا چی کسیں مسئلہ مسائل ہستاں، تو مئے سابقہ کہ بارڈر پچ بوتا، ابدوئی ہمائی ءَ کسیں بحال کنگے۔ تو چوش کہ ضلعی انتظامیہ، ڈی سی صاحب ءِ گپ ہمیش اتاں کہ من صحبی اودے کسیں پیشن ءِ و اے ایریا ءِ کہ پرماندار کہ استیں رحیم بخش بلیدئی، منی گرائی ءَ ٹیلیفون ءَ گپ بوتا و آئی ءَ را ما گوشتا کہ مئے نیمگا ہچ اے وڑیں گپ نے و ما تئی کسیں نہ ٹینکر ءِ ذریعہ تیل ءَ زوراں، ما نہ تئی ڈپو ءِ ذریعہ تیل ءَ زوراں، مارا کسیں اے چیز ءِ بالکل اجازت نیستیں۔ اگر تو کسیں مارا تیلے دیے، ہما سابقہ پوزیشن ءَ کہ ابدوئی ءِ طریقہ کار ءَ چلتا، گاڑی ٹو گاڑی کسیں لوڈ بوتگاں، ہما طریقہ کار ءَ مارا کسیں تیل بدے و ما بارڈر ءَ پچ کناں۔ و آ نیمگ ءِ پرماندار یعنی ڈی سی کسیں رحیم بخش بلیدئی ءِ گپ ہمے بوتگاں کہ مئے ہم مخلوقات ءِ خدشات ہمیشاں کہ اے ٹینکر کسیں اتکگاں، اے بااثر کسیں شخصیتانیاں اور اے لوٹاں کہ ما ہمے کار ءَ کمو کسیں نچوڑا چی ایشی کسیں جوسا بکشاں برا، یعنی ایشی کسیں پائدہ آنی سرا وتی کسیں آوی وترا بکن۔ تو مئے ہم مخلوقات ءِ کنسرنز ہستاں، مئے ہم مخلوقات ءِ خدشات ہستاں، اور باقی کسیں اے حوالہ ءَ ما کسیں مرچی شمارا زحمت دا۔ اگاں کسیں کاروباری بی، آ کسیں پہ عزت بہ بی، پہ مخلوقات ءَ، دوئیں نیمگ ءِ مخلوقات ءَ، اے سیڈ ءِ، آ سیڈ ءِ کسیں مخلوقات ءَ چیزے کسیں منافع بخش بہ بی۔ تو مرچی کسے شمئے تکلیف دیگ، ما کسیں گوں ادے انتظامیہ، ادے متعلقہ ادارہ ہمے گزارش کناں کہ خدارا اے کسیں مسئلہ ءَ را سیریس بزورے۔ مرچی 4 5 ماہ ایں کسیں اے بارڈر کہ شما بند کتا، مخلوقات ءِ نوں ہما کسیں لوگانی چل کہ بوتگاں، آ کسیں بجتگاں۔ اگاں کسیں مزید ایشی ءَ را شما کسیں طول دات تو ادے امن امان ءِ حوالہ ءَ، ادے کسیں ایندگہ کسیں انتظامی معاملاتانی حوالہ ءَ مخلوقات سراپا احتجاج بی تو ما کسیں مجبوراں وتی مخلوقات ءِ ہمراہداری ءَ بکناں۔ اور چوش کہ ما کسیں اے مرچی انجام ءَ تک سر بوتگاں کہ مارا انتظامیہ ہمے گپ ءَ را جتا کہ منی گورایاں کسیں حال احوال بوتا اور یک و دو روچ ءِ توکا من گورا میٹنگ کئیں اور سر دست کسیں ما اے مسئلہ ءَ را حل کناں اور شمئے کسیں کاروبار ءَ را